ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي ۋە قىزغىن سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جەددىي ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. بۈگۈن، يەنى 5-ئاينىڭ 12-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئامېرىكا، گېرمانىيە، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەرنىڭكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئىنسان ھەقلىرى تېمىسىدا ۋىدېئو كونفېرانس بولغان ئىدى. بۇ يىغىننى، ئەلۋەتتە، بۇ ئۈچ دۆلەتتىن باشقا، دۇنيا خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ تەشكىللىگەن بولدى. تەشكىللىگەن تەشكىلاتلار ئىچىدە بۇ ئىككى تەشكىلاتمۇ بار. بۇنىڭغا خىتاي دەرھال ئىنكاس قايتۇردى. بۇ ئىشنىڭكى ئەمەلىيەتتە قانداقتۇر سىياسىي ئىكەنلىكىنى ۋە باشقا بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئەزالىرىنىڭكى بۇ يىغىنغا قاتناشماسلىققا دەۋەت تەكلىپ قىلدى. بۇنىڭدىن باشقا، خىتاينىڭكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدىكى ئەلچىسى بولسا، شىنجاڭدا، يەنى تىرناق ئىچىدە، سىياسىي ۋەزىيەتنىڭ ئىنتايىن مۇقىم ئىكەنلىكىنى، ئىقتىسادنىڭ گۈللەنگەنلىكىنى، بۇ يەردە ئىجتىمائىي جەھەتتىن ناھايىتى مۇقىم، ناھايىتى ئىتتىپاق بىر ۋەزىيەتنىڭكى شەكىللەنگەنلىكىنى بىلدۈرۈپ، ئامېرىكا، گېرمانىيە، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەرنىڭكى ئەمەلىيەتتە داۋاملىق يالغان نەرسىلەرنى ئويدۇرۇپ كېلىۋاتقانلىقىنى، ئۇ يەردىكى ھەقىقەتكە ماس كەلمەيدىغانلىقىنى بىلدۈرۈپ ئىنكاس قايتۇرىدۇ. ئەمما ئەينى ۋاقىتتا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئەنگلىيە ئەلچىسى بولسا، بۇ ئەسىردىكى ئەڭ ئېغىر ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىك قىلمىشى بولسا، دەل خىتاينىڭكى قارمىقى ئاستىدىكى، يەنى تىرناق ئىچىدىكى شىنجاڭدا يۈز بېرىۋاتىدۇ، دېگەن باياناتنى بەرگەن بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ قېتىمقى ۋىدېئو كونفېرانس يىغىنىنىڭ ئېچىلىش مەقسىتى، ئۇنىڭدىن باشقا، بۇ يىغىننىڭكى تەسىر تەسىرى ۋە خىتاينىڭكى بۇنىڭغا قارىتىدىغان ئىنكاسلىرى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم ئالدى بىلەن بۇ مەسىلە، يەنى بۇ قېتىمقى ۋىدېئو كونفېرانس يىغىنى نېمە ئۈچۈن ئېچىلدى؟ سىزچە بۇنىڭ تەسىر دائىرىلىرى قانداقراق بولۇشى مۇمكىن؟ ئەمدى بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسى، بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى بىر ۋەزىپىسى. بۇنىڭغا قاراش ۋە بۇنىڭغا نېمە، ئالاقىدار بەزى مەسىلىلەرنى ھەل قىلىش مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ۋەزىپىسىدۇر. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قۇرۇلۇش جەريانىدا ئوتتۇرىغا قويغان بىر قانۇنى بار ئەمدى. بىرلەشكەن دۆلەتلەرنىڭكى ئاساس قانۇنى. قانۇننىڭكى بىرىنچى بابنىڭكى بىرىنچى ماددىنىڭ ئىككىنچى كىچىك ماددىسىگە قارايدىغان بولساق، مۇشۇ خەلقئارادىكى ئىنسان ھەقلىرىگە ئەھمىيەت بېرىش ۋە ئىنسانلارنىڭ ئارىسىدىكى تەڭ باراۋەرلىككە ئەھمىيەت بېرىش ۋە شۇنداقلا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەندەك مۇشۇ مەسىلىلەر بىلەن شۇغۇللىنىدۇ ۋە بۇنىڭغا قارىتا ئۇيغۇن بىر سىياسەتنى ئېلىپ بارىدۇ دەيدۇ. مەقسەت بۇنىڭ بىلەن بىرلىكتە دۇنيانىڭكى تىنچلىقىنى قوغداپ قېلىش دەيدۇ. دېمەككى، بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسى ئوتتۇرىغا چىققان بولسا، بۇنىڭغا ئارىلىشىش ۋە بۇنىڭغا چارە-تەدبىر ئىزدەش بۇ بىرلەشكەن دۆلەتلەرنىڭ ۋەزىپىسى. ئەمدى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئاساس قانۇنىدا يەتتە قېتىم ئىنسان ھەقلىرى دېگەن ئۇقۇمنى تىلغا ئالغان بولىدۇ. ۋە شۇنداقلا بۇ 1948-يىلدا دۇنيا ئىنسان ھەقلىرى بەياننامىسىنى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئەۋەقىمەن دېگەن ماددىغا تايىنىپ تۇرۇپ ئېلان قىلىنغان. ۋە شۇنداقلا ئىنسان ھەقلىرى خەلقئارا قانۇننىڭكى ئاساسىي بىر تەركىبى بولدى ئەمدى. گەرچە بۇ قانۇنلارنى ئوتتۇرىغا قويغاندا ۋە ئىمزالاشقان ۋاقتىدا ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى بولمىسىمۇ، ئەۋۋەلكى گومىنداڭ ھۆكۈمىتىنىڭكى مىللەتچى خىتاي ھاكىمىيىتى ئىمزا قويغان بولسىمۇ، ئەمما 71دە خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرگەن چاغدىمۇ نۇرغۇن مۇشۇ قانۇنلارغا ئىمزا قىلىشنى قوبۇل قىلغاچقا ۋە خىتايمۇ مۇشۇنى ئىجرا قىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇنداق بىر پائالىيەت ئېلىپ بېرىشى ئەسلىدە ماۋۇ ئەبەقى دېگەن بۇ چۈشەنچە بولسۇن، ئەخلاقىي جەھەتتىن بولسۇن ۋە شۇنداقلا قانۇنىي جەھەتتىن بولسۇن، ئۇلارنىڭكى قىلىشقا توغرىلىق بىر مەسىلە ئەمدى. خىتاي بۇنىڭغا بەك قاتتىق ئىنكاس بىلدۈردى. بۇنى ئەمدى ئۇيغۇر مەسىلىسىنى بانا قىلىپ تۇرۇپ، خىتايغا، يەنى دەۋلەتكە قارشى بىر ئېلىپ بارغان بىر خىتاينى قارىلاش ۋە شەيتانلاشتۇرۇشنىڭكى بىر سىياسىتى دەپ كۆردى بۇنى. ۋە خىتاي ئەبەقى سىز دېگەن دەۋلەتلەرنىڭكى ۋەكىللىرى، يەنى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدىكى ۋەكىللىرىنىڭكى گەپلىرىگە قارايدىغان بولساق، يەنى خىتاي مۇشۇ شەرقىي تۈركىستاننى ئېچىپ بەرسۇن، ئېچىپ بەرگەندىن كېيىن بىز بېرىپ يەنە بىر تەكشۈرەيلى دەيدۇ. خىتاي بۇنى قىلىپ بەرمەيۋاتىدۇ. يالغۇزلا بۇ يەردە بۇنداق ئىش يوق، سىلەرنىڭ دەۋاتقان ئۇنداق ئىنسان ھەقلىرىغا دەپسەندە قىلغان ئەھۋاللار يوق دېگەن بىلەنلا قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ مەسىلە ھازىرغىچە تېخى ھەل بولغىنى يوق. ئەمدى بۇ يىغىننىڭكى ئەھمىيىتىگە كەلسەك ئەمدى، 2018نىڭكى 8-ئايدىن ئېتىبارەن مۇشۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلىشقا مۇشۇ قويغان، ئوتتۇرىغا قويغان. ۋە ئۇ كۈن، بۈگۈن مانا داۋاملىق مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئەتراپىدا داۋاملىق بىر مەسىلە بولۇپ، تالاش-تارتىش قىلىنىۋاتىدۇ. ۋە بۈگۈنگىچە، مىسالغا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولغان دەۋلەتلەرنىڭ ئىچىدە غەربلىقلار ۋە شەرقىيلىقلار دەپ ئىككىگە بۆلۈنۈپ كەتتى ھازىر ئۇيغۇر مەسىلىسى. دېمەككى، ئۇيغۇر مەسىلىسى بۇ شەرقىي ۋە غەربلەرنىڭ ئارىسىدىكى جىددىي بىر مەسىلىگە ئايلاندى. ۋە شۇنداقلا چوڭ دەۋلەتلەرنىڭكى، دۇنيانىڭ ئەڭ چوڭ دەۋلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىندە يەنىلا ئۇيغۇر مەسىلىسىنىڭ كۈن تەرتىپتە يېرىنى ئالغاننىمۇ كۆرۈۋاتىمىز. بۇنداق بىر پەيتتە ئەمدى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنى تالاش-تارتىش قىلىشى ياكى مۇزاكىرە قىلىشى ياكى بۇنىڭغا چارە تەدبىرلەرنى ئېلىش، بۇ ئۇيغۇرلار ئۈچۈن مۇھىم بىر تەرەققىيات ئەمدى. ئىككىنچىسى ئەمدى بۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنى دولقۇننى، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى رەئىسىنى دولقۇن ئىسانى تەكلىپ قىلىشى، بۇمۇ بىر ئالاھىدىلىك، يەنى بىر يېڭىلىق. نېمە دېگەن چاغدا، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ ئىسمىنى بىز ئۇيغۇرچە بۇنداق تەرجىمە قىلغان بىلەن، ئەسلىدە ئۇ يەردە نەيشنلەرنىڭكى بىرلىكى دېگەن گەپ ئەمدى. يەنى ئۇلۇسلارنىڭ بىرلىكى. ئۇ ئۇلۇس دېگەن گەپ ئەمدى دەۋلەت قۇرۇلغانلارنىڭكى، يەنى ئاشۇ نەيشن بىلەن، يەنى ئۇلۇس بىلەن دەۋلەت قۇرغانلارنىڭكى بىرلىكى دېگەن گەپ ئۇ يەردە. يەنى بىر جەمئىيەت، بىر مىللەت ياكى بىر نېمە، بىر تەشكىلاتنىڭكى بىر بىرلىكى ئەمەس ئۇ. بىرلەشمىسى ئەمەس. ئەمما ھازىرقى پەيتتە ئەمدى دۇنيادا يالغۇزلا مۇشۇ ئۇلۇس دەۋلەت ئەمەس، شۇنداقلا نۇرغۇن دەۋلەتنىڭ چېگراسىنى ئاتلاپ كەتكەن نۇرغۇن تەشكىلاتلار بار. بۇلارمۇ ئاستا-ئاستا خەلقئارادا رولىنى كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭغا ئەگىشىپ بەزى تەشكىلاتلار، مىسالغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي گېرمانىيەدە تىزىملانغان بىر NGO، يەنى بۇ بىر دەۋلەت ياكى بىر نېمە ئەمەس، ياكى دەۋلەتكە ئوخشايدىغان مۇنداق بىر تەشكىلات ئەمەس. بىر نېمە، سىياسىي قۇرۇلما ئەمەس. مىسالغا، پەلەستىندەك، مىسالغا، شىمالىي سەپرۇستەك، مىسالغا، تايۋاندەك ئەمەس ئەمدى. شۇنداق تۇرۇقلۇق بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەئىسىنى بۇ يەرگە دەۋەت قىلىشىمۇ، بۇمۇ مۇھىم بىر تەرەققىيات. ھازىرغىچە، مىسالغا، ئۆتكەن ھەپتە مۇشۇ G7دە يەنىلا ئۇيغۇر مەسىلىسىنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە، مۇشۇ خەلقئارادا ئەڭ چوڭ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك يىغىنلار بار. ھەر يىل ئېچىلىدىغان. بىرسى ما گېرمانىيەنىڭ ميۇنختا ئېچىلىدۇ. بىرسى كانادادا ئېچىلىدۇ. كانادادىكى ئەمدى كومۇتانلار، ھەربىيلەر، گېنېراللار، ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر يىغىلىدىغان بىر يىغىن. ماۋۇ ميۇنختا ئەمدى سىياسىيونلارمۇ ۋە شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر يىغىلىدىغان يىغىن. بۇ يەردىمۇ ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكېلىۋاتىدۇ. بولۇپمۇ كانادادا ئېچىلغان خەلقئارا خەۋپسىزلىك يىغىنىغا دولقۇننىمۇ كېيىنكى مۇشۇ 2-3 يىلدىن بېرى دەۋەت قىلىۋاتىدۇ. يەنى بۇ جەھەتتىن دېگەندە ھەمدە قۇرۇلتاينىڭكى ئېتىبارى ۋە ئىناۋىتىنىمۇ بۇ يەردە كۆتۈرگەن بولىدۇ ۋە نۇرغۇن دۆلەتلەر ۋە خەلقئارا تەشكىلاتلارمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنى مۇھاتەپكە ئېلىش، يەنى ئۇنى تونۇش بىر، بۇمۇ بىر ئالاھىدىلىك. بۇدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بۇنداق تەكلىپ قىلىشى ۋە دەۋەت قىلغان بۇ دۆلەتلەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئەڭ چوڭ دۆلەتلەرىدىن. شۇنىڭغا بۇنىڭكى بىر ئەھمىيىتى بار دەيمەن. ئۈچىنچىسى، ئەمدى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىشى داۋانىڭ خەلقئاراۋىلىشىشقا ناھايىتى چوڭ بىر تۆھپىسىمۇ بولىدۇ بۇ. ۋە شۇنداقلا دۇنيادا ئۇيغۇرلارنىڭكى ۋە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى تارتىۋاتقان زۇلۇمنىمۇ يەنىلا دۇنياغا تونۇتقان ۋە جاكارلىغان بولىدۇ ۋە دۇنيادىن مۇشۇ ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانلىقلارغا ياردەم قىلىشى، قوللىشى، دەستەك قىلىشى، ھىمايە قىلىشى دېگەندەك مۇشۇنداق بىر ئەھۋالنى يارىتىش جەھەتتىمۇ يامان مۇھىم بىر روللىرى بار دەپ ئويلايمەن. خىتاينىڭ ئىنكاسىغا قايتىپ كەلسەك، مەسىلەن، 5-ئاينىڭ 10-كۈنى داۋاملىق خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ئۆتكۈزۈلگەن بۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا باياناتچىلاردىن بولغان خۇا چۇڭيىڭدىن رويتېرس مۇخبىرى مۇنداق سوئال سورىدى. بۇ 5-ئاينىڭ 12-كۈنى چارشەنبە كۈنى ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق دۆلەتلەر ئۇيغۇر ئىنسان ھەقلىرى توغرىسىدا يىغىن ئۆتكۈزمەكچى. سىز بۇنىڭغا قانداق، خىتاينىڭكى ئىنكاسى قانداق بولدى دېگەن ۋاقتىدا خۇا چۇڭيىڭ ناھايىتى ئىككىلەنمەستىنلا، ئەمەلىيەتتە بۇ سىياسىي بىر يىغىن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەممىدىن چاتاق يېرى بۇ، ئامېرىكا ئۆزىنىڭكى خەلقئارادىكى ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ ۋە خەلقئارا BDTدىن ئىبارەت مۇشۇنداق بىر خەلقئارالىق سۇپىدىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىۋاتىدۇ. ئەمەلىيەتتە، بۇ مۇسۇلمانلارنىڭ ئىنسان ھەقلىرى دېگەن ۋاقتىدا ئامېرىكا بىزگە ئەمەس، ئۆزىگە قارىشى كېرەك. چۈنكى ئامېرىكا تېررورىزم باھانە قىلىپ تۇرۇپ، ئافغانىستان، سۈرىيە، ئىراق قاتارلىق دۆلەتلەردە نۇرغۇن مۇسۇلمانلارنىڭ جېنىغا زامىن بولدى. نۇرغۇن مۇسۇلمانلارنىڭكى ئۆي ماكانسىز قېلىشىغا سەۋەب بولۇپ قالدى، كۆچمەن بولۇشىغا سەۋەب بولدى. ھەممىدىن مۇھىمى، ئەگەر ھەقىقەتەن ئۇلارنىڭ گېپى بويىچە، تىرناق ئىچىدە، شىنجاڭدا ئىنسان ھەقلىرى مەسىلىسى بولسا، نېمىشقا مۇسۇلمانلارنىڭكى بىردىنبىر تەشكىلاتى بولغان ئىسلام كېڭەش تەشكىلاتى ۋە 51 دۆلەت، يەنى 51 مۇسۇلمان دۆلەت ئامېرىكىدىن بەكرەك بىزنىڭكى، يەنى شىنجاڭدا، يەنى تىرناق ئىچىدە شىنجاڭدا ئىنسان ھەقلىرى مەسىلىسى يوق دېگەن قاراشنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى بىزنىڭكى، يەنى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى سىياسىتىمىزنى قوللاۋاتىدۇ. دېمەككى، بىزنىڭ ئۇ يەردە ئۇنداق ھېچقانداق بىر مەسىلە يوق. يەنى ئامېرىكىنىڭكى ئىنسان ھەقلىرى توغرىسىدا گەپ قىلىدىغان سالاھىيىتى يوق دېگەن يەرگە ئاپاردى. ئۇنىڭدىن باشقا، ئۆزىنىڭ بىر تەتقىقات ئېلىپ بارغانلىقىنى، تەتقىقاتتا تامامەن بۇ ئامېرىكىلىق ياكى غەربلىك تەتقىقاتچىلارنىڭكى ئۇيغۇرلار ھەققىدە ئېيتىلغان تەتقىقاتنىڭ تامامەن يالغان ئىكەنلىكىنى، ئەمەلىيەتتە تەتقىقاتنىڭ ھەقىقىيسىنىڭكى ئۆزىنىڭ ئىكەنلىكىنىمۇ، يەنى دەپ ئۈلگۈرۈپ ئۆتتى. سىزچە داۋاملىق خىتاينىڭكى مۇشۇ كۆنۈپ كەتكەن مۇشۇنداق بىر ئىنكاسلىرى بار. پەقەت ئۆزگەرمەيدۇ، قېلىپ ئۆزگەرمەيدۇ. ئىككىدە بىر گەپ بولسا، ئىگىلىك ھوقۇقىمىزغا تاجاۋۇز قىلدى، ئىچكى ئىشلىرىمىزغا ئارىلاشتى، بۇ يەردە ئۇنداق ئىش يوق دەيدۇ. مادەم ئۇنداق بولغان بولسا، ھەقىقەتەن شەرقىي تۈركىستاندا سىياسىي جەھەتتىن مۇقىم بولسا، ئىقتىسادىي جەھەتتىن گۈللەنگەن بولسا، ئىجتىمائىي جەھەتتىن ھەر مىللەت خەلقى، يەنى ئىتتىپاق ھالەتتە بولغان بولسا، نېمىشقا سەن غەرب دۆلەتلىرىنىڭ كېلىشىگە يول قويمايسەن؟ ۋە ياكى شۇنداقمۇ؟ ۋە ياكى باشقا دۆلەتلەرنىڭكى بۇ ھەقتە دېگەن گەپلىرىگە قارشى چىقىسەن؟ ئۇنداق نېمىشقا مۇئەللىم خىتاي داۋاملىق مۇشۇنداق بىر ئىنكاسلارنى قايتۇرىدۇ؟ پەرقلىق ئىنكاس نېمىشقا قايتۇرمايدۇ؟ ھەقىقەت ئوتتۇرىدا تۇرۇپما، نېمىشقا تانىدۇ ياكى ئۆزىنىڭ گېپىنى قىلىپ تۇرىدۇ؟ بۇ بىر ئۇسلۇب، ئەمدى ئىشلەتكەن ئۇسلۇب بىزنىڭكى تىلىمىزدا، يەنى سەن تاز دەۋالغۇچە مەن دەۋالاي دېگەن ئەھۋال بار. يەنى ما تۈركچىدىمۇ بار، سەن مېنى قارا دەۋاتسا، سەن مېنىڭدىمۇ قارا دەپ. بۇ بىر ئۇسلۇب، يەنى ئىنكاس بىلدۈرۈشنىڭ بىر ئۇسلۇبى. يەنى مەندە بار، ئەمما سەن مېنىڭدىنمۇ يامان ئىش قىلىۋاتسا دەيدۇ. ئەمدى بۇ ئەبەي مەن دېگەندەك، ئىنسان ھەقلىرىگە ھۆرمەت قىلىش مەسىلىسى بۇ خەلقئارادا قوبۇل قىلىنغان ۋە شۇنداقلا چېگرانى ئېشىپ كەتكەن بىر ئۇقۇم بۇ. شۇنىڭغا ئىنسان ھەقلىرى مەسىلىسى كەلگەن چاغدا مېنىڭ ئىچكى ئىشلىرىمگە ئارىلاشتىڭ دېگەن گەپ ئۆتمەيدۇ، خەلقئارا قانۇنغا قارىغان چاغدا. شۇنىڭغا ئامېرىكا ۋە شۇنداقلا غەرب دەۋلەتلەر بۇنىڭغا ئارىلىشالايدۇ. چۈنكى ئۇ بىر خەلقئارا قانۇن ھەمدە غەرب دەۋلەتلەرنىڭ قىممەت قاراشلىرى، بۇ ھەم سىياسىي ھەم ئىجتىمائىي جەھەتتىكى بىر كۆز قاراش. شۇنىڭغا ئۇنى قوغداشقا تىرىشىدۇ ھەممە. غەرب بىلەن شەرقنىڭ يادا غەرب بىلەن خىتاينىڭكى ئارىسىندىكى بۇ ئىنسان ھەقلىرى ھەققىدىكى مەسىلىدە، مىسالىغا، غەرب دەۋلەتلەردە ئىنسان ھەقلىرى دەپسەندە قىلغان بىر ئەھۋاللار بولۇپ قالسا، ئۇلارنىڭكى مېدىيادا، ئۇلارنىڭ تەتقىقات مەركەزىدە، ئۇلارنىڭكى مەجلىستە بۇلارنىڭ ھەممىنى سۆزلىيەلەيدۇ. مۇشۇنداق، مۇشۇنداق دەپسەندە قىلىندى دەپچۇ، ئۆزىنىڭكى خاتالىرىنى، كامچىلىقلىرىنى ھەممىنى دەپ بېرىدۇ. ئەمما خىتاي بۇنى دېمەيدۇ. بىزدە ھېچنېمە يوق دەيدۇ. بۇنداق دەپسەندە ئەھۋاللار ھېچبىرسى يوق دەيدۇ. مىسالغا، ئامېرىكا تەرەپتىن دۇنيانىڭ ئىنسان ھەقلىرى ھەققىدە چىقارغان دوكلاتلىرى بولىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىقى تەرىپىدىن چىقارغان. بۇ دوكلاتقا قارشى خىتايمۇ ئامېرىكىنىڭ ئىنسان ھەقلىرى دوكلاتى دەپ ئۇنى تەييار قىلىپ تۇرىدۇ. ئۇ ئېلان قىلغان، ئەمما خىتايمۇ ئېلان قىلىدۇ. ئەمما ئامېرىكىنىڭ ئىنسان ھەقلىرىنىڭ دەپسەندە قىلىنغان ئەھۋاللارنى ھەممىنى تىزىپ بېرىدۇ، ئەمما كۆرسەتكەن مەنبەلەر ھەممىسى ئامېرىكىنىڭكى مېدىيانىڭكى مەنبەلىرى. يەنى دېمەكچى بولغىنىم، ئامېرىكا ئۆزىنىڭكى كامچىلىقىنى پاش قىلالايدۇ، ئۆزىنىڭ خاتاسىنى تىلغا ئېلىپ تەنقىد قىلالايدۇ، مەجلىستە بۇنى مۇزاكىرە قىلالايدۇ، مېدىيادا، مەتبۇئاتلاردا تالاش-تارتىش قىلالايدۇ، مەھكىمە بۇنىڭغا نېمە، ئارىلىشالايدۇ. ئەمما خىتايدا بۇ نەرسە يوق. شۇنىڭغا بۇ خىتاي ئۆزىنىڭكى بۇ نېمىلىرىنى يوشۇرۇش ئۈچۈن، ئۆزىنىڭ قىلغان خاتالىقىنى، كامچىلىقىنى، يامانلىقىنى يوشۇرۇش ئۈچۈن مۇشۇنداق بىر ئىنكاس، بىر ئۇسلۇب بۇ، ئەمما ھەقىقەتنى كۆرسەتمەيدۇ. ئۇنىڭدىن باشقا خىتاينىڭكى ئەنئەنىلىرىدىمۇ ئۆزىنى يوشۇرۇش دەيدىغان بىر ئۇقۇم بار. بۇ تاكى ئاشۇ كۇڭزىلاردىن ئېتىبارەن باشلايدۇ. سۈنزى ئۇرۇش سەنئىتى دېگەن كىتابتىمۇ، 3-بۆلۈمدىمۇ بۇلارنى دەيدۇ. يەنى ھېچبىر زامان ئىچىڭدىكىنى سىرتقا كۆرسەتمە دەيدۇ. چۈنكى ئىچىڭدىكىنى خەق بىلىۋالسا، ئۇ بىر زەئىپىيەت بولىدۇ دەيدۇ. ئۇ بىر ئاجىزلىق بولىدۇ دەيدۇ. سېنى ئۇنىڭدىن كېيىن ھەل قىلىدۇ دەيدۇ. بۇنىڭغا قارشى نېمە ئىش قىلىش لازىم؟ ئۇ زامان يالغانچىلىق قىلىش لازىم. يەنى ئۆزۈڭنى يوشۇرۇش لازىم، كامۇفلە قىلىش لازىم. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى سىياسىتىدىمۇ بۇ خىل چۈشەنچە بولغاچقا، خەلقئارانىڭ تەنقىدىگە قارشى مۇشۇنداق ئۆزىنى مۇداپىئە قىلىدىغان مۇشۇنداق بىر ئىنكاس بىلدۈرۈش ئەھۋالى بار. ئەگەردە ئەبەي، سىزمۇ دەپ ئۆتتىڭىز، بۇ خىتايدا، يەنى بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا ئەگەر ئىنسان ھەقلىرى دەپسەندە ئەھۋاللار بولمىغان بولسا، ئۇ زامان خەلقئارا مۇخبىرلارنى، ئامېرىكىنىڭ مۇخبىرلارنى ۋە يا سىياسىيونلارنىڭ ئۇ يەرگە زىيارەت قىلىشقا بىر رۇخسەت بېرىش لازىم. ۋە خالىغانچە يەرگە بېرىپ، تەكشۈرۈپ كۆرۈپ قىلىش لازىم. ئەمما ئۇ بۇنى قىلالمايدۇ. چۈنكى نەچچە دەۋلەت، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىمۇ بارايلى دەپ ھازىرغىچە بارالمايۋاتىدۇ. گېرمانىيەمۇ بىر ھەيئەت ئەۋېتىمىز دەپ ئەۋېتەلمىدى. مىسالغا، تۈركىيەمۇ بىر ھەيئەت ئەۋېتىمىز دەپ ئاپىرالمىدى. چۈنكى خىتاي دەيدۇ، مەن كۆرسىتىدىغان يەرنى كۆرسىتىمەن، سەن كۆرىدىغان يەرنى كۆرسەتمەيمەن دەيدۇ. ئۇنداقتا بۇ بىزنىڭ بېرىپ كەلگىنىمىز نېمە بولدى دەپ ھازىرغىچە تېخى بارالمايۋاتىدۇ. ئەمدى ئەبەقى مۇسۇلمان دەۋلەتلەرگە كېلەيلى. ئۇلارنىڭ خىتاي بىلەن بولغان يېقىن مۇناسىۋەتلىرى بار. سىياسىي جەھەتتىن ھەمدە غەربكە قارشى بۇلارنىڭكىمۇ ئاجىز تەرىپى بار. چۈنكى ئۇ خىتاينىڭ ئەتراپىدىكى دەۋلەتلەرنىڭ كۆپىدىمۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسى بار. شۇنىڭغا بۇ غەربنىڭ بېسىمىگە قارشى خىتاي بىلەن يېقىنلاشقان ۋاقتىدا خىتايمۇ غەربكە تاقابىل تۇرسا، ئۆزىمۇ قوغدانغانلىقىنى ئىشىنىدۇ ئەمدى. ئىككىنچىدىن، بۇ دەۋلەتلەرنىڭكى كۆپىنچىسى تەرەققىياتتا داۋام قىلىۋاتقان دەۋلەتلەر. بۇلار ئەمدى خىتاي بىلەن مەيلى تىجارەتتە بولسۇن، ئېنېرگىيەدە بولسۇن، ئىقتىسادتا بولسۇن، مۇناسىۋەتلىرى بار. بۇ مۇناسىۋەتنى بۇزۇشنىمۇ بەك خالىمايدۇ ئەمدى. ئۈچىنچىسى، ئەمدى خىتاي ئۇيغۇرلارنى تېررورىست دەپ كۆرسەتكەچكە، بۇلارنى ئاشۇ ۋاھابىيزمدىن مۇشۇ سەلەفىيگىچە كۆرسەتكەچكە، بەزى مۇسۇلمان دۆلەتلەر مۇشۇ ئېقىمغا بىراز ئەنسىرەشتە بولغاچقا، ئەگەردە ئۇيغۇرلار مۇشۇ سەلەفىدەك مۇشۇنداق رادىكال ئىسلامچى بولسا، بىزمۇ ئارىلاشماي تۇرايلى دەيدىغان چۈشەنچىلىرى بار. ئەمما بۇ چۈشەنچىلەر ۋە ئەبەيمەن دېگەن مەنپەئەتلەر ئەگەردە ئازىلىپ ۋە تۈگىگەن ۋاقتىدا، ئەبەقى دېگەن 50 نەچچە دۆلەتمۇ خىتاينىڭ يېنىدىمۇ تۇرمايدۇ ئەمدى. مىسالغا، تۈركىيەدەك دۆلەت، ئۇلارنىڭ ئارىسىدا تۇرمايۋاتىدۇ. ئۇ ئىمزا قەغەزگىمۇ ئىمزا قىلمايۋاتىدۇ. ئۆز ئالدىغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولسۇن، ماۋۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىدا بولسۇن، ئۆز ئالدىغا بۇ مەسىلىنى تىلغا ئېلىپ قىلىۋاتىدۇ. ئەمما يەنە خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى بۇزۇشنىمۇ خالىمايدۇ. شۇنىڭغا بۇ خىل ھېلىقى ئوتتۇرىدا قالغان دۆلەتلەرمۇ بار. شۇنىڭغا بۇ بىر ۋاقتىنچە بىر ئەھۋال. ئەمدى بۇنىڭكى نەتىجىسى نېمە، قانداق كۆرىمىز دېگەندە، غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ ئىدېئولوگىيە جەھەتتىن بولسۇن، مۇشۇ قىممەت قاراشلىرى جەھەتتىن بولسۇن، سىياسىي، ئىقتىسادىي، تىجارەت، خەۋپسىزلىك جەھەتتىن بولسۇن، بۇلارنىڭكى مەنپەئەت قوغداش كۈرەشلىرى قايسى نۇقتىغا كېلىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەگەردە غەربلىكلەر قازانسا، خىتاينىڭكى ئەبەقى مۇداپىئەلىرى ھەممىسى تۈگەيدۇ. ئەبەقى ئۇنى قوللىغان 50 نەچچە دۆلەتمۇ ھەممىسى چېكىلىپ كەتمىسىمۇ، كۆپى چېكىلىپ چىقىپ كېتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ ئامېرىكىنىڭكى، غەربنىڭكى بەزى سىياسىيونلارمۇ دەۋاتىدۇ. بۇ ئەسلىندە دېموكراتىيە بىلەن مۇشۇ دىكتاتورلۇقنىڭ ئارىسىدىكى بىر كۈرەش دەيدۇ. ئەگەردە غەربلىكلەر ئۇتتۇرۇۋەتسە، ئەمدى غەربلىكلەر ئەبەقى دېگەن ئۇ قىممەت قاراشلىرىنى ھەممىنى ئۇتتۇرىدۇ. ۋە غەرب دۆلىتىمۇ ئاجىز قالىدۇ. شۇنىڭغا غەرب دۆلەت مۇشۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىندە چىڭ تۇرۇشنىڭ سەۋەبى مۇشۇ. ئەمدى كېلەيلى، بۇ غەربلىكلەر، ئامېرىكىلىقلار بۇ ئۇيغۇر مەسىلىسى، يالغۇزلا ئۇيغۇر مەسىلىسى ئەمەس. شۇنداقلا خوڭكوڭ مەسىلىسىدىن تايۋان مەسىلىسىگىچە، مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسىدىن خىتاينىڭ ئىچكى رايونلاردىكى ئىنسان ھەقلىرىگىچە ھەممىسىنى تىلغا ئېلىۋاتىدۇ. يالغۇزلا ئۇيغۇر مەسىلىسى بولۇپ كۆرۈنمەيۋاتىدۇ. ئەمما ئۇيغۇر مەسىلىسى ئەبەقى دېگەن خىتاينىڭكى مەسىلىلەرنىڭكى تەمسىلچىسىدەك كۆرۈنگەچكە ئالدى پىلاندا، يەنى ئالدى رەتتە تۇرۇۋاتىدۇ ئەمدى. ئەمما بۇ شۇنداقلا ئۇيغۇرلارنىڭكى يىللاردىر تارتىۋاتقان زۇلۇملارنى خەلقئاراغا تونۇتۇش ۋە خەلقئاراغا بىلدۈرۈش ۋە خەلقئارانىڭكى ھېسداشچىلىقىنى ئېلىش جەھەتتە خىتاينىڭكى بۇ خىل ئىنكاسلىرى ئەسلىدە پايدىلىق بىر تەرىپىمۇ بار. ئەگەردە ئۇ باشقا بىر خىل ئۇسلۇبنى ئىشلەتكەن بولسا، ناھايىتى ئۇستىلىق بىلەن دۇنياغا جاۋاب بېرەلىگەن بولسا، ئۇيغۇر مەسىلىسىمۇ يەنە كۆمۈلۈپ قالاتتى. بۇنداق قاتتىق چىقىشى ۋە دىپلوماسىيە قائىدىلەرنى، ئەخلاقنىمۇ قارىماي، تىللاشقا چۈشۈپ كەتكەندىن كېيىن ئەمدى خىتاي ئۇ تاۋۇرمۇ، ئۇ قىلىقلىرىمۇ، ئۇ پوزىتسىيەسىمۇ نۇرغۇن غەرب دۆلەتلەرنى بىئارام قىلىۋاتىدۇ. چۈنكى خەلقئارادا شەكىللەنگەن دىپلوماسىي مۇناسىۋەتلەر بۇنداق بولمايدۇ دەپ. شۇنىڭغا بۇ خىتاي ئەسلىدە ئۇيغۇر مەسىلىسىنى قوغدايمەن دەپ ئۆزىنىمۇ خەلقئارادا رەسۋا قىلىۋاتىدۇ. بۇ خىل قىلىقلار نەگىچە بېرىپ توختايدۇ، ئۇنى بىلمەيمىز، ئەمما ئالدىمىزدىكى 20 يىل بويىچە بۇ خىل ئۇرۇش-جېدەللەر، تالاش-تارتىشلار، كۈرەشلەر داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ مۇئەللىم، بۇ خەلقئارادا ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ھەقلىرىنى قوغداش مەسىلىسىدە خىتاي غەربنىڭكى قوللىشىدىن ئايرىلىپ قېلىشتىن بەكرەك، مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭ قوللىشىدىن ئايرىلىپ قېلىشتىن بەكرەك ئەنسىرەيدىكەن. چۈنكى داۋاملىق ئىنسان ھەقلىرىنى گېپى چىققان ۋاقتىدا دەرھال كوزۇر قىلىدىغان نەرسىسى، بىزنى مۇشۇلار قوللىدىغۇ. ھەقىقەتەن مەسىلە بولغان بولسا، بىزگە مۇنداق ئىنكاس قايتۇرمايتتىغۇ. بىزنى نېمىشقا قوللايدۇ؟ بولمىسا ئامېرىكىنىڭ تەرىپى تۇرۇۋاتسا، مۇشۇنى باھانە قىلىپ تۇرىدۇ داۋاملىقچۇ. سىز دېگەندەك ھازىر مۇسۇلمان دۆلەتلىرى خىتاينى قوللاش سانى بارغانسېرى ئازايغان ۋاقىتتا، ئۇ ۋاقىتتا خىتاينىڭكى خەلقئارا يېتىلىپ قېلىش ھالىتى تېخىمۇ كۆپىيىدۇ. بۇ ئەھۋال سىزچە قانداقراق ۋاقىتتا شەكىللىنىشى مۇمكىن؟ يەنى خىتاي مەنپەئەتى تەسىر دائىرىسى ئازايغان ۋاقتىدىمۇ ياكى باشقا بىر سەۋەب ئوتتۇرىغا چىققان ۋاقتىدىمۇ؟ تەبىئىي، بۇ ھەقىقىي دېگەن مەنپەئەت مەسىلىسىدۇر. يەنى بۇ خىتاينىڭ قىلغانلىرى بەك ئېسىل بولغاچقا دەپ كەتكەنلىك ئەمەس ئەمدى بۇ مۇسۇلمان دېگەن. مىسالغا پاكىستاننى ئالىدىغان بولساق، پاكىستاننىڭ خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتى ئۇلارنىڭكى مىللىي مەنپەئەتىگە توغرا كېلىدۇ. چۈنكى ھىندىستان بىلەن بولغان بۇ خىل يامان مۇناسىۋەتلىرى، بۇنى ئىككى دۆلەت بىلىسىلەر، نەچچە قېتىم جەڭ ئاچقان. ھازىر ھەر ئىككى تەرەپتە بۇ يادرو قوراللىرى بار. بۇنى ئىشلەتكەن تەقدىردە نېمە بولغانلىقىنى ھەممىمىز بىلەلەيمىز. شۇنىڭغا خىتاي بىلەن يېقىنلىشىش ۋە خىتاينىڭمۇ ھىندىستان بىلەن بولغان بۇ زىددىيەتتىن پايدىلىنىش ۋە بۇ سەۋەبتىن تۈپەيلى پاكىستان خىتايدىن سىياسىي قوللاشتىن قوللىشىنى قولغا چۈشۈرۈش بىلەن بىرلىكتە ئىقتىسادىي ۋە مۇداپىئە جەھەتتىمۇ خىتايدىن مەنپەئەت قوغداۋاتىدۇ، يەنى ئېلىپ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا پاكىستاندىن خىتايدىن ئايرىلىش بەك قىيىن ئەمدى. چۈنكى ئەڭ ئالىي دۆلەتنىڭكى ئالىي مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا. مىسالغا، ئەگەردە سەئۇدى ئەرەبىستاننى ئالىدىغان بولساق، سەئۇدى ئەرەبىستانمۇ كېيىنكى يىللاردا ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتى ئۇنچىلىك يېقىن ئەمەس بۇرۇنقىدەك. چۈنكى ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرق سىياسىتى ئاستا-ئاستا ئۆزگىرىۋاتىدۇ. بۇرۇن ئەمدى ئېنېرگىيە مەركەزلىك بىر سىياسىتى بارتى. ھازىر ئەمدى ئامېرىكا ئۇ ئېنېرگىيەگىمۇ بەك ئېھتىياج تۇيۇلمايۋاتىدۇ. شۇنىڭ ئوتتۇرا شەرقتىكى سىياسەتلەر ئاستا-ئاستا باشقىچىگە، باشقا بىر خىلغا ئايلىنىۋاتىدۇ. يەنى ئوتتۇرا شەرقتىكى بەزى دۆلەتلەرنىڭكى ئەھمىيىتىمۇ ئازالىۋاتىدۇ. ۋە غەربلىكلەرمۇ سەئۇدى ئەرەبىستاننى تەنقىد قىلىدىغان ئاۋازلارمۇ يۈكسىلىۋاتىدۇ. ئىنسان ھەقلىرى جەھەتتىن بولسۇن ۋە بۇ ئۇلارنىڭكى تۈزۈمى جەھەتتىن بولسۇن. شۇنىڭغا خىتايدەك بىر دۆلەت بىلەن مۇناسىۋەتنى يېقىن قىلىش، غەربكە تاقابىل تۇرۇش ھەمدە سەئۇدى ئەرەبىستاننىڭكى بىر سىياسىي تاللاش. ئۇنىڭدىن باشقا ئېنېرگىيەسى كۆپتۇر سەئۇدى ئەرەبىستاننىڭ. ۋە ئەڭ ھېلىقى مۇۋاپىق، ئەڭ ياخشى مۇشتەر، يەنى ماۋۇ مۇشتەرىچۇ. خېرىدار. ھە، خېرىدار خىتاي ئەمدى. چۈنكى بازىرى چوڭ، قانچىلىك ساتىمەن دېسەڭ ساتالايسەن، ھەمدە مۇقىم، ئۆزگىرىپ تۇرۇپ كەتمەيدۇ. شۇنىڭ بۇ جەھەتتىن بىر پايدىسى بار. ئەمما ماۋۇ شارائىتلار ئەگەردە ئۆزگەرسە، ئەبەقە دېگەن سىياسىي ۋە ئېنېرگىيە مەنپەئەتى ئۆزگەرسە، ئۇ ۋاقتىدا خىتايغا بولغان ئۇ ھېسداشچىلىق ئۇمۇ ئاجىزلايدۇ ۋە بەلكى تۈگەش مۇمكىن ئەمدى. ئىراننى دېسەكمۇ ئوخشاش ئەھۋاللار بار. ئىران ئەمدى غەربلىكلەر تەرەپتىن ھېلىقى چەتكە قېقىلغان بىر دۆلەت. ھەمدە ئامبارگو بار. خىتايدەك بىر دۆلەت بىلەن، بولۇپمۇ خىتاينىڭكى مەبلەغ سالالىشىشى، خىتاينىڭكى سىياسىي ئورنى خەلقئارادىكى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي، ھەربىي جەھەتتىكى كۈچى مۇشۇ ئىرانغا بىر پايدىلىق بولىدۇ. ئىرانمۇ ئوتتۇرا ئاسىيادا كۈچىنى تىكلەش ئۈچۈن، ئافغانىستان ۋە ماۋۇ تاجىكىستاندا كۈچىنى تىكلەش ئۈچۈن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئېھتىياج بار. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن ئىراننىڭ ئارىسىدىكى مەنپەئەتلەر ئورتاق بىر مەنپەئەت دېگىلى بولىدۇ. ھەمدە خىتاينىڭكى رۇسىيە بىلەن يېقىن بولۇشى ئىرانغىمۇ بىر ۋاسىتىلىق بىر پايدىسىمۇ بولىدۇ. گەرچە ئوتتۇرا شەرقتە ئىران بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدا مەنپەئەت توقۇنۇشلۇقلار بار، بولۇپمۇ مۇشۇ سۈرىيە مەسىلىسىدە. شۇنداق بولسىمۇ، ئەمدى ئىران، خىتاي، رۇسىيە ئۈچ بۇلۇڭلۇق بىر ئىستراتېگىيە ھەمكارلىق غەرب دۆلەتلەرنى خېلىلا چۆچۈتىدۇ. شۇنىڭغا بۇ بىرلىك، بۇ ئۈچ بۇلۇڭلۇق ئىستراتېگىيە ھەمكارلىقنى قۇردۇرماسلىقمۇ غەرب دۆلەتلەرنىڭكى، بولۇپمۇ ئامېرىكىنىڭكى بىر ئوتتۇرا شەرق سىياسىتىنىڭكى بىر تەركىبى. تۈركىيەنى مىسالغا ئالساق، مىسال، تۈركىيەمۇ تەرەققىيات قىلىۋاتقان دۆلەت. ئۇمۇ، تۈركىيەمۇ مەبلەغقە ئېھتىياجى بار. تېخنىكىگە ئېھتىياجى بار. بۇنى خىتاي قىلىپ بېرەلەيدۇ دەپ ئويلايدۇ. ئۇنىڭدىن باشقا تۈركىيەمۇ غەرب دۆلەتلەر بىلەن يىرىك مۇناسىۋىتى بار. سەۋەبلىرىمۇ خىلمۇ خىل. شۇنىڭغا خىتاي بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، پاكىستاندەك مىللىي دۆلەتنىڭكى مەنپەئەتىگە باغلانغان بولسا، خىتاي بىلەن داۋاملىق بىر يېقىن مۇناسىۋەت قۇرۇشقا توغرا كېلىدۇ. تۈركىيەدەك، ئىراندەك، سەئۇدى ئەرەبىستاندەك دۆلەتلەر ئەمدى ئاشۇ ۋەزىيەت ئۆزگەرسە، ھازىرقى بۇ خىتاينى قوللىغان ئەھۋاللارمۇ تۈگەيدۇ. ئەمما خىتاي جەھەتتىن دېسەك، بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى تاشلاپ قويۇش ياكى ئۆزىدىن يىراقلىشىپ كېتىشىنى خالىمايدۇ. مىسالغا، خىتاي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كىرگەن چاغدا مۇراجىئەت قىلىپ، ئۇنى ماقۇللايدىغان ۋاقتىدا نۇرغۇن كەمبەغەل دۆلەتلەر، يەنىلا بەزى نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەرمۇ خىتاينى قوللىغان، خىتايغا ئاۋاز بەرگەن. خىتاي شۇنىڭ بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولدى. خىتاي بۇنى ياخشى بىلىدۇ. بۇ چوڭ دۆلەتلەرنى يېنىغا ئېلىش ۋە ئۆزىنى قوللاش جەھەتتە بۇنى ھەل قىلىش بەك قىيىن. ئەمما بۇ تەرەققىياتتا قىلىۋاتقان دۆلەتلەرنى ئۆزىگە تارتىشنىڭ ئاسانلىقىنى بىلىۋالدى. شۇنىڭغا مىسالغا، مۇسۇلمانلارنىڭ كۆڭلىنى ئالماق ئۈچۈن پەلەستىننى قوللاۋاتىدۇ. ئەمما تېخنولوگىيە، ھەربىي تېخنولوگىيەنى ئېلىش ئۈچۈن ئىسرائىلنى قوللاۋاتىدۇ. بۇ يەردە ھەر ئىككى خىل سىياسەتنى ئويناۋاتىدۇ، ئەمما مۇسۇلمانلار بىر خىلىنى كۆرۈۋاتىدۇ، يەنى پەلەستىننى قوللاۋاتىدۇ دەپ. مانا ھازىر پەلەستىندىمۇ شۇنداق چوڭ ۋەقەلەر بولۇپ كېتىپ بارىدۇ. ئادەملەر ئۆلۈۋاتىدۇ، ياشلار، بالىلار ئۆلۈۋاتىدۇ. ئەمما خىتاي ھازىر مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك دائىمىي كومىتېتىنىڭكى ۋاقتىنچە باشلىقى. نۆۋەتچى رەئىسى. ھە، مۇشۇنداق تۇرۇپ، ھازىرغىچە تېخى نەچچە كۈن بولدى. بىر چاقىرىپ، بىر زورلاپ تۇرۇپ بولسىمۇ بىر قارارنامىنى چىقىرالمىدى ھازىرغىچە. ئەگەر چىقارسا، ئىسرائىلنىڭكى خاپىلىقىنى تارتىدۇ. چىقىرالمىسا، مۇسۇلمانلارنىڭ خاپىلىقىنى تارتىدۇ دەي دېسەم، مۇسۇلمانلارمۇ مەيلى قانۇن چىقسۇن، نېمە، قارار چىقسۇن، چىقمىسۇن، خىتايغا بولغان ئەبەقە دېگەن مەن مۇناسىۋەتتىن تۈپەيلى، مەنپەئەت مۇناسىۋىتىدىن تۈپەيلى، ئۇلارمۇ بەك جىددىيگە ئالمايدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن باشقا، فىلىستىن مەسىلىسىگە كېيىنكى مۇشۇ 10 يىلدىن بېرى مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى كۆپى جىم تۇرۇۋالدى ھازىر. شۇنىڭغا پەلەستىننىڭكى ئاقىۋىتى شۇ ئىسرائىل ئۆزىنىڭ توپرىقىغا قېتىۋالىدىغاندەك تۇرىدۇ. ھازىرغىچە مۇسۇلمانلار بۇرۇنقىدەك چىڭ چىقمايۋاتىدۇ. بۇنىڭمۇ نۇرغۇن سەۋەبلىرى بار ئەمدى. شۇنىڭغا خىتاي مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى مۇشۇنداق بىر تارتىنچاق ياكى تىرىشچان بولمىغان مۇنداق بىر سىياسىتىنى كۆرۈۋالدى، بىلىۋالدى ھازىر. شۇنىڭغا ئاۋۇ قالغان ئەبەقە دېگەن دۆلەتلەر، مۇسۇلمان دۆلەتلەر يىراقلىشىمەن دېسىمۇ، خىتاي يېنىغا تارتىدۇ بۇلارنى خىلمۇ خىل ئۇسۇل بىلەن. ئەمما تارتالمايدىغان بەزىلىرى بار. بىرسى مۇسۇلمان دۇنياسىنىڭكى زىيالىيلار. ھەممىسى ئەمەس، بىر قىسىم زىيالىيلارنى تارتالمايدۇ ئۆزىگە. يەنە بىر قىسىم خەلقنى ئۆزىگە تارتالمايدۇ. چۈنكى بۇ زىيالىيلار، بۇ خەلقلەر يەنە مۇسۇلمانلىق، قېرىنداشلىق دېگەن ئۇقۇم بىلەن ئۇيغۇر مەسىلىسىگە قارايدۇ. قارىمايدىغانلارمۇ بار، ئۇلار ئۆزىنىڭكى بىر شەخسىي مەنپەئەت ۋە مىللىي مەنپەئەت باردۇر. شۇنىڭغا بۇ مەسىلە خىتاي بىزنى قوللاۋاتىدۇ، ئەنە، مەسىلە بولغان بولسا نېمىشقا بۇلار دېمەيدۇ دەيدۇ. سەن ئاپىرىپ كۆرسىتىدىغان يەرنى كۆرسەتسەڭ ئاشتاق بولىدۇ. كۆرسەتكىلى بولمايدىغان يەرلەرنىمۇ كۆرسەتسەڭ، ئۇ ۋاقتىدا بەلكى باشقىچە بولۇشى مۇمكىن. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ سىياسەتلىرى ۋاقتىنچە بىر سىياسەت، ئۇزۇن مۇددەتلىك بىر سىياسەت ئەمەس. بەرىبىر بىر كۈنى بۇ چانىدۇ دەپ ئويلايمەن. بولۇپمۇ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادىكى ئورنى بارغانسېرى كۈچلەنگەندە، خىتايمۇ بۇنىڭغا جاۋاب بېرىشتە قىينىلىدۇ بۇنىڭدىن كېيىن. بۇ قىيىنچىلىقنى قانداق ھەل قىلىدۇ؟ خىتاي ئەمدى ئۇ ئۆزلىرى ئويلاش لازىم. ئەسلىدە ھەل قىلىش ئۇسلۇبلار بار، ئەمما خىتاي خىتاينىڭكى ھازىرقى سىياسىي زېھنىيىتى بىلەن بۇنى ھەل قىلالمايدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا BDTدا ئامېرىكا، گېرمانىيە، ئەنگلىيە قاتارلىق چوڭ دۆلەتلەر تەرىپىدىن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئىنسان ھەقلىرى ھەققىدە ئۆتكۈزۈلگەن ۋىدېئو كونفېرانسى ۋە خىتاينىڭ بۇنىڭغا بىلدۈرگەن ئىنكاسى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، قىممەتلىك ئانالىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.